السلام علیکم دوستو، اڄ اساں آ ڳئے ہیں میں اپݨے آبائی شہر دے وچ، اور تساں ݙیہدے پئے ہوسو کہ میں اڄ زبان کیڑھی ٻولیندا پیاں۔ سرائیکی زبان ہے، ٻہوں مٹھی زبان ہے ساݙی، الحمدللہ فخر ہے ساݙا۔ اور میں اتھاں اڄ موجود ہاں۔ سرائیکی دا ہک سب توں پہلے ہک شعر کہ کل رستے وچ ہک یار ملے، میں سلام سٹے او تھپ سٹ ڳئے۔ کل رستے وچ ہک یار ملے، میں سلام سٹے او تھپ سٹ ڳئے۔ میں آکھے یار مذاق نہ کر، او کاوڑ وچ ہک وت سٹ ڳئے۔ میں آکھے ڈھول ناراض نہ تھی، میݙی کنڈ وچ زور دی لت سٹ ڳئے۔ میݙا ڈھول ایݙا ٻہوں چلاک جو ہا، میں سنبھلدا ریہاں او چھی ست سٹ ڳئے۔ دوستو، آؤ ملدے ہیں ہک دیہاتی دے نال، انہاں نال گپ شپ کریندے ہیں، مٹھے مٹھے ٻول سݨدے ہیں۔ سرائیکی وچ مٹھے ٻول ہوندن، اڄ سݨدے ہیں کہ او کیڑھے انداز نال ویندن۔ السلام علیکم سائیں۔ ہیلو سائیں، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم۔ سویرے سویرے کیکوں موت پئے ڳئے، کم نہ کرݨ ݙیوانے۔ سائیں، میں کیا اساں تہاݙے نال ڳالھ گپ کرݨ آئے ہیں۔ جی۔ اساں تہاݙے نال ڳالھ گپ کرݨ آئے ہیں، ساݙے نال کریسو ڳالھ گپ؟ سائیں، تساں کیڑھی کرݨی ہے ڳالھ گپ سائیں؟ سائیں، تساں سلام تاں ݙیو چا ساکوں کم از کم۔ وعلیکم السلام سائیں، کرونا ہے ݙردے تاں ڳل غریب لوکاں، ایہو بس پٹھے پڑ ڳئے۔ اچھا۔ اے بس کیا کرݨا ہے، گھاہ منجھیں کوں سٹݨا ہے تے ڳئیاں کوں سٹݨا ہے۔ اچھا۔ ٻہوں پٹھے وڈھدے ہیں، ٻیا کیڑھا کم ہے ساݙا؟ اچھا، اچھا۔ تے کیا کم کرݨا ہے سائیں؟ اساں سائیں تاں آئے ودے ہیں، میڈیا والے ہیں، تہاݙے نال ڳالھ گپ کرݨی ہے اساں کہ ونڄ کے پچھوں، تہاکوں پتہ ہے اڄ کل حالات ٻہوں خراب ہن۔ او سائیں، کوئی پڑھے لکھے کے ونڄو، کوئی اتھاں پتہ لڳسی، اݨ پڑھ لوک ہیں، ساکوں کیا پتہ لڳدا پیا سائیں؟ سائیں، میں او جیہے سوال نہیں کرݨے، میں او جیہے سوال کرݨے جیڑھے تہاکوں آندے ہوسن۔ او کالا ٹنڈا نا۔ او ساکوں سوال آندا سائیں۔ چٹے چمک کے آ ڳئے ہو؟ سر۔ کریمہ تھپ کے آ ڳئے ہو؟ اساں کریمہ شریمہ کائے نہیں لیندے رہندے، اے ݙینہہ دی کمال ہے، ساکوں سارا چٹی ویندے۔ اے ݙینہہ دی کمال ہے؟ جی ہاں۔ اے اساں تہاݙے کیں چنڳے ہاں، چٹے چوک ہاں۔ اچھا۔ اے صرف اے ساکوں دھپ ونڄائی ویندی ہے، غریب لوک ہیں، اے دھپ ونڄائی ویندی ہے۔ یا تہاکوں اساں رلدے پئے وے طوطی دے منہ والا۔ اچھا، اے ویسے تہاکوں پتہ ہے اڄ کل موسم بہت زیادہ خراب ہے، اڄ کل بیماریاں عروج تے ہن۔ میں تیکوں ݙساں، کل میں ڳیا ہک جاہ تے، میں ونڄ کے 2 کلو اتھاں نبو گھدے می۔ اچھا۔ بس یارا توں نہ پچھ حالت، 2 کلو نبو گھدے می، گھر ونڄ کے جو میں انہیں کوں کپے می، سارے دے سارے کھٹے نکتن۔ اے حالت ہے۔ نہ توں کھنڈ سٹ ݙے نا۔ یار ہݨ نبو کھٹے کون؟ اچھا، ٻئی جاہ تے میں ڳیا ہی، ہاں۔ ریڑھی والے دے کولو۔ ہاں۔ ریڑھی والے کوں میں آکھیا، یار ٹنڈے ݙے۔ ہاں۔ اوں میرے کوں ٹنڈ کر کے بھیج چھوڑے۔ ٹنڈے اوں میرے کوں ݙتے ن۔ ٹنڈ کر کے، ٹنڈ کیتے سے؟ اوں میرے کوں ٹنڈ کیویں کیتے، سݨ تاں سہی۔ ہاں۔ اوں میرے کوں ٹنڈے ݙتے ن۔ ہاں۔ میں گھر ڳیا، میں ٹنڈے کپا می، ٹنڈے چوں کیڑا۔ تے ہوݨا کیڑا ہے؟ سر۔ یا تساں کیا کہ کھنڈ چیندے آوے؟ سر، میں کہ ٹنڈے چوں کیڑا، میں تے پہنچ ڳیا ہوں بندے دے کولو۔ ہاں۔ میں کہ سائیں، تساں میرے کوں ٹنڈے ݙتے ہن، ٹنڈے چ تاں کیڑا ہے۔ اچھا۔ اوں آکھیا سائیں، کیویں کلو گھدا وی ٹنڈے؟ میں آکھیا سائیں، 20 روپے کلو۔ اوں آکھیا یار، جیڑھی چیز دا 20 روپے کلو ہے، ٹنڈے چوں کیڑا ہی نکلدے، ہیلی کاپٹر تاں نکلدا نہیں۔ تے یار، ہݨ میں ݙساں، میں پریشان ہاں، توں میرے کوں ݙسا تے کیا ودا کریندی، انہیں کوں کجھ ݙسا، سارے لوگ جیڑھے ݙیہدے ٻیٹھن، انہیں دے بارے کجھ ݙسا، انہیں کوں اے کیا رہائی پئے تساں ہݨ؟ اے سائیں، اساں جنتر واہی پئے ہیں۔ اچھا، جنتر راہی پئے۔ تہاکوں سمجھ آندی ہے جنتر دی؟ اے بس اچھا، انہیں کوں جیڑھے سݨدے ٻیٹھے، انہیں کوں آ ونڄے سمجھ۔ اچھا، اے جنتر، جنتر۔ اچھا۔ اے مال شال کوں سٹیندے ہیں سئیاں۔ اچھا، اچھا۔ ولا او کھیر ݙیندے، پیندے ہیں۔ اچھا۔ او غریب لوک ہیں، ویندے۔ توں کھیر پیندا رہنے، میرے کوں تاں لڳدے توں کوکا کولا پینے، جیڑھا تیرا حساب کتاب۔ تے تساں سپرائٹ گھنا ݙیو۔ اچھا سئیں، اے ݙساؤ ساکوں، تہاݙے کولوں اساں سوال کروں، سوال دے جواب ݙے گھنسو؟ سئیں، سوال دا جواب؟ میں سوال ہی تیرے کولوں کرݨے، میں تے کوئی تے ٻیا پلمبر نہیں سکݨا، میں کوئی تے نلکے لاوݨے، میں تے ہاں، سئیں، سوال ݙسو، جواب ݙسو، جا ٻیا بس، ٻیا کیا ہے؟ بکرے نے ٻیا سوال جرا دے۔ واہ بھئی واہ۔ اساں کرݨے۔ اگر لوہے کوں ترے دفعہ کرش مشین اچ ݙیو، اوندی ولا وی شکل تیرے کولوں چنڳی آندی ہے۔ اچھا۔ اے تے تیکوں اڄاں میڈیا والے، میڈیا اے توں بچا تھی ڳئے میڈیا والے۔ جا تاں تیݙے جیہے بندے تاں اساں ٻہوں ݙٹھے ودے ہیں۔ اچھا، تساں بندے ݙردے ہیں، بس الویندے نا، شہری لوک ہوئے تساں تاں ڳالھوں۔ اچھا، تساں ݙردے وے سارے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، ویسے تاں میں ڳالھ ݙساں؟ جی، جی۔ طور تے کن کر، میں تو کن نہیں ݙسݨا، لیکن میں آکھساں سپیکر اچ۔ میں تو کچھ یار، ساکوں چٻل بݨی کنے۔ جی نہیں، میں تہاکوں چٻل نہ بݨا سکدا۔ تساں تے چٻل پہلے کولوں ہی وے، تہاکوں بݨاوݨ دی ضرورت ہی کائنی۔ سر، میری ڳالھ سݨو۔ ہاں۔ میں کہ تہاݙی شکل میں ݙیہدا کیویں؟ جی ہاں۔ جیڑھی ساݙی مسجد دے وچ لوٹا پئے، ہاں۔ اوندی جیڑھی ݙوڈھݨی ہے، ہاں۔ او جیڑھی اڳتے ویندی پئی ہوندی ہے، تیݙی شکل اوہو جئی وی۔ ہاں، ہاں۔ اچھا، چلو، او میں مذاق کیتی ہے، میں مذاق کیتی۔ اچھا، ٹھیک ہے، ہاں، ہاں۔ ٹھیک ہے، صحیح۔ میں او بس میں اڳتے نکتا ڳیا۔ اچھا، اچھا۔ اڳتوں نہ نکلو یار۔ کھڑ ونڄو تھئیں، تہاکوں ݙسدی پئی جا خراب ہے، کھڑ ونڄو، اڳتوں کیوں نکلدے وے؟ اچھا، اچھا سئیں، انہیں دے، اے ہݨ تہاکوں ݙسیندے پئے، ہݨ کیشے دا موسم ہے، کیشے رہائی پئے تساں؟ اے سئیں موسم اڄ جھڑ دا ہے۔ یار موسم ہݨ کیڑھی کیڑھی چیزاں تساں رہائی پئے وے اتھاں؟ کوئی سرائیکی دی زبان دی، مقامی علاقے دی کوئی ݙساؤ انہیں لوگوں کوں بھئی اے کیشے رہائی پئے وے تساں؟ سویتا وائس ہے۔ سویتا رہیندا کون ہے، او تاں آپے تھی آندے۔ اللہ دا بندہ، تساں پچھدے وے کیشے وے، ایہا وائس ہے۔ اچھا۔ اے سفیدا وائس ہے۔ اچھا۔ اے ݙیکھ تھیا کھڑے۔ اچھا۔ بس تھیا کھڑے۔ چلو ٹھیک ہے، اگر اے ہݨ تہاݙا سفیدا تھی ڳئے۔ جی ہاں۔ اچھا، چلو ٹھیک ہے۔ نہ، تساں کپیندے وے کیویں؟ نہیں، نہیں، بالکل نہیں۔ اچھا سئیں، کرونا دے بارے کجھ ݙسیسو ساکوں، کرونا اڄ کل آئی ودی ہے۔ استاد، کرونا دے بارے کیا ݙسوں تہاکوں؟ کرونا غریبیں لوکیں کوں برباد کیتی ویندی ہے۔ تے امیریں کوں تاں کریندی پئی ہے۔ امیریں کوں؟ ہاں۔ کرونا ہے؟ امیریں کوں کرونا ہے؟ ہاں، ساریں کوں ہے۔ اچھا۔ ہاں جی۔ اے ڳالھ سچی ہے۔ اچھا، میں سݨیے کرونا دے بارے جیڑھے شعر پڑھدے وے، او شعر تاں سݨاؤ ساکوں، کیڑھا شعر ہے؟ واہ، کرونا دے بارے شعر کیا ہے؟ یا غریب لوک ہیں بھائی، ودے ہیں پیا، کیا شعر ہے؟ اچھا۔ او کرونا دے ویندے ہیں، ہسپتالاں چ ویندے ہیں۔ او ڈھک ݙیندے ونڄ کے۔ کرونا ہے، کرونا ہے، کرونا ہے۔ بس۔ اچھا۔ ساکوں ہی کاوڑ لڳی، اساں پچھے شعر ٹھوک ݙتے۔ آہا۔ کیڑھا شعر سئیں؟ شعر سݨاؤ۔ اساں سئیں کہ پاݨی شاݨی کے ہے؟ کھنڈ منڈ۔ توں نہ، توں میکوں ݙسا، اتھاں توں خطاب کریندا پیا، میں تیکوں پاݨی، کھنڈ، لسی آن کے ݙیواں؟ ہیں؟ او کہندے چیتھڑے تتے توے تے تشریف رکھݨ آلیا، تیکوں میں اتھاں کیا ہے آن؟ تیری شکل ایویں ہے جیویں سوٹی نال گھنڈ چاتا کھڑا ہووے۔ سبحان اللہ۔ اے میرا سویدا تیری شکل تے سوہݨا ہے۔ ہائے ہائے ہائے۔ اچھا، جی ہاں۔ چلو ساکوں شعر سݨاؤ، شعر۔ سیاں، منجھ پاݨی وچ ٻہہ ڳئی ہے، میں کہ۔ منجھ پاݨی وچ ٻہہ ڳئی۔ اچھا، اے منجھ بھوری ہے کہ کالی ہے؟ ہاں؟ منجھ بھوری ہے، کالی ہے کہ چٹی ہے؟ تہاݙی شکل جئی ہے۔ اچھا، میری شکل جئی منجھ؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، منجھ پاݨی چ ٻہہ ڳئی ہے۔ اچھا، منجھ پاݨی، یار، ہک کم کر، پاݨی چ منجھ کوں جلدی اٹھا، کیونکہ اڳوں کھالا بند ہے۔ نہ، گرمیاں یار، لالا ٻیٹھی ہے۔ تے اڳوں والا پاݨی بند ہے۔ اچھا، چل ٹھیک ہے، منجھ منجھ پاݨی وچ ٻہہ ڳئی ہے۔ یار، ایکوں توں اٹھیندا کیوں نہیں؟ ایکوں اٹھا، جلدی کر۔ اٹھیندے پئے، منجھ اٹھیندے پئے۔ منجھ پاݨی وچ اٹھی ڳئی ہے۔ یار، ہݨے تاں ٻیٹھی ہے، ہݨ اٹھی ڳئی۔ یار، توں میکوں ݙسا، منجھ تیری ٻیٹھی اٹھی ہے؟ ٻہہ ڳئی ہے۔ منجھ اٹھدی ٻاہندی کھڑی ہے۔ اچھا، مطلب اے کہ منجھ، مالکا منجھ لڳدی کھڑی ہے۔ اچھا، اے لڳدی کھڑی ہے۔ ہاں۔ مطلب کیویں لڳدی کھڑی ہے؟ کیسے تے لڳدی کھڑی ہے؟ جی ہک تاں رم لڳدا کھڑا ہوندے، اونویں لڳدی کھڑی ہے۔ کیویں لڳدی؟ کیسے تے لڳدی کھڑی ہے؟ اے سی کھٹڑے تے لڳدی کھڑی ہے۔ اچھا، کھٹڑے تے لڳدی کھڑی ہے۔ اچھا، سئیں، شعر سݨاؤ۔ منجھ پاݨی وچ ٻہہ ڳئی ہے۔ مارے، منجھ نہیں اٹھدی، سویر تئیں اساں ہی رول ونڄݨے۔ یار، عوام ݙیہدی ٻیٹھی ہے تیکوں، منجھ کوں اٹھا جلدی کر۔ او ماما، ایکوں سمجھاؤ، ایکوں۔ منجھ پاݨی تاں ٻاہندی ہے۔ اچھا، ٹھیک ہے، میکوں لڳدے ہݨ اے سرائیکی آ ڳئے ہݨ غصے چ۔ ݙیکھو سرائیکیو، اے بندہ غصہ۔ سئیں، مارے اساں نے غصے، اساں غریب لوک ہیں، اے ڳالھ کھل گپ کریندے ہیں، ایویں سمجھ دل خوش کریندے ہیں۔ آہا، آہا۔ او آہدے نہیں کہ سرائیکی مٹھے لوک ہن، ہر ٻول ٻولیندن سُر اچ۔ سرائیکی واقعی ٻہوں مٹھی زبان ہے۔ اور تساں لوک ݙسیندے پئے ہاوے کہ منجھ پاݨی وچ ٻہہ ڳئی۔ ٻہہ ڳئی ہے۔ اچھا۔ منجھ پاݨی وچ ٻہہ ڳئی ہے۔ ٹھیک ہے سئیں۔ اساں ایویں سر، اتھوں ݙسدی پوسی۔ اساں ایویں سر تے پٹی ٻدھی ہے، ڈاکٹریں کوں ٹیکے دی پئے ڳئی ہے۔ مطلب تساں آہدے وے کہ تساں انہیں کوں ٹیکے دی پئے ویندی ہے، کرونا ورونا کشے کائنی۔ کشے کائنی، کشے کائنی، اے سارا کوڑ ہے، پلال ہے، سارا ہر چیز۔ سر، تساں ساݙے نال ٻہوں اچھیاں ڳالھیں کیتن اور دوستیں کوں امید ہے کہ چنڳیاں وی لڳیاں ہوسن، لیکن میں اپنے دوبارہ اسی ٹون میں آؤں گا، اسی اپنے حساب سے کہ جیسا کہ آپ جانتے ہیں، تہاکوں پتہ ہے کہ اردو ٻولݨی پوندی ہے۔